Ayet number 64. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون. ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين. ودت طائفة من أهل الكتاب لو يضلونكم وما يضلون إلا أنفسهم وما يشعرون. يا أهل الكتاب لم تكفرون بآيات الله وأنتم تشهدون. يا أهل الكتاب لم تلبسون الحق بالباطل وتكتمون الحق وأنتم تعلمون. وقالت طائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار واكفروا آخره لعلهم يرجعون. ولا تؤمنوا إلا لمن تبع دينكم قل إن الهدى هدى الله أن يؤتى أحد مثل ما أوتيتم أو يحاجوكم عند ربكم قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. ومن أهل الكتاب من تأمنه بقنطار يؤديه إليك ومنهم من تأمنه بدينار لا يؤديه إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون. بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين. إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. وإن منهم لفريقا يلوون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون. ما كان لبشر أن يؤتيه الله الكتاب والحكم والنبوة ثم يقول للناس كونوا عبادا لي من دون الله ولكن كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون. ولا يأمركم أن تتخذوا الملائكة والنبيين أربابا أيأمركم بالكفر بعد إذ أنتم مسلمون.
अब्दुल बासित नूर तशरीफ फरमाशे। मकसद द सूरत बयान लहा सलोर मसलो दे कम सूरतुल बकरा के बयान शवे खुदल तज़ियात तफसील और ज़ियाद वज़ाहत सर इस बात द तौहीद के इस बात द रिसालत जिहाद फी सबीलिल्लाह और इंफाक फी सबीलिल्लाह ताला। सूरत री इसी दे डुबे हिसा शपग रुकुआ आयत नंबर 163 पर और बाकी की इस बात द तौहीद अब बयान शो। आयत नंबर 64 में 101 पर द्वे में हिस्सा ना देखिए इस बात की द रिसालत और इस बात द रिसालत सरसरा द अहली किताब पिंजलस खवासतुना पिंजलस पलिते बयानी ददी नमाज सा सुनाल ने द दो रुकुआत तिलावत को द्वे में हिस्सा मुश्तमिल अदा पर दो सलूर रुकुआत बांधे द्वे में हिस्सा सलूर रुकुआ सलूर रुकुआत बांधे मुश्तमिल अदा और दागीना नने सबक जमीन का दो रुकू दे और इंशाअल्लाह ताला हफ्ते को रस दूंगा मजीद दो रुकू आयो पली के वस्ता सुदेदा याद भी इस बात का रिसालत थे और दाहली किताब पिंजलस खवासतुन बयानी लस खवासतुन रुबे दो रुकुआत की यानी जमीन का नने सबक की और पिंजा इंशाअल्लाह ताला रवान दर्स के बयानी खवासतुन अवल वरी खुलासा वरी नमक की कोयदल का इंशाअल्लाह ताला आसान है। अवल खवासत इत्तिखाजुल अहबार वर रुहबानी फी तहलील व तहरीम इत्तिखाजुल अहबार वर रुहबानी फी तहलील व तहरीम यानी कुल मुलियान और कुल पिरान अगीला दखदैतो दरजा अगी हलाल और हराम की वाकदार गणल यानी मुलियान और पिरान के योशे हलालीन और हलाल की योशे हरामीन और हराम देता नुबुर जिला अल्लाह किताब सवई देता नुबुर जिला पैगंबर तरीका सवई देता नुबुर जिला शरीयत सवई बल्कि मुराद से मेरी जिला हलाल ने कटुल जहान और कुरान में जो हराम ने उल्लाह हलाल ने और मुराद से मेरी जिला हराम ने बस देवों में से हराम ने मुलियानो पिरान अदा इख्तियार व कौल शही बहिर हुर्मत की तसव्वुर की और दा पलीती की आयत नंबर 64 की दा द्विम पलीती आयत नंबर 65 की दा आयत नंबर 65 की इह्तिजाज बिल बातिल लाजकम मलगिरी दर्स की वो तफसीली दर्स की और लिखली और विशेष दकड़ी दे कोर के बयान करू नहीं वो पहले सबक खुद पूरी की और खपन बहुत की इंशाअल्लाह और जो लिखली नहीं करी बस सवाब भी उसी इंशाअल्लाह। इह्तिजाज बिल बातिल इह्तिजाज हुई दलील नहीं होता इह्तिजाज से तो दलील नहीं हुआ इह्तिजाज बिल बातिल यानी बातिल खबर है दलील नहीं हुआ बातिल खबर बातिल दावत दी दावत इब्राहिम अलैहिस्सलाम यहूदी ने यहूद बवेल और नसारा बवेल से नसरानी ने दाई बातिल खबर और दाई बातिल दावा और दीन में इह्तिजाज कोलो चूंकि इब्राहिम अलैहिस्सलाम यहूदियों नमूंगा यहूदियान मुंगा बहक़ चूंकि इब्राहिम अलैहिस्सलाम नसरानी मुंगा नसरानियान मुंगा बहक़ इह्तिजाज बिल बातिल अल्लाह जल्ल जवाब के द्रेम पलीती आयत नंबर 69 की 69 नहश पेतम की इज़लालुल मुमिनीन इज़लालुल मुमिनीन इज़लाल हुई अड़ौल होता गुमराह कौल से तो इलाल बिलारे कौल करना अड़ौल इज़लाल भी बिलारे कौल होता अड़ौल होता गुमराह कौल होता दैत्रेमा बलिदिना चिदा यहूद दा नसारा और दागी नमूना इमाम शाहरीला रहमतुल्लाह अलैह को कभी किसी भी चले यहूद नमूना तो नहीं होना बातिल परस उलमा नाकार मुलिया नदरी द्रेमा बलिदी बयान है चिदी ईमान वाला दा कुरान नाम
ईमान वाला तो कुरान न अड़े, कुरान वाला तो कुरान न अड़े को मुख्तलिफ तरीकों सरा मुख्तलिफ फतवा सरा। सलोनो बली आयत नंबर 70 की कुफ्रुहुम बिआयातिल्लाह दल्ला आयतुन नहीं खाते। आयत नंबर 70 लिमा तकफुरून बिआयातिल्लाह। पिंजमा बली आयत नंबर 71 की तलबीसुल हक बिल बातिल, तलबीसुल हक बिल बातिल। तलबीस में लिखी लिबास और चौल का तलबीसुल हक बिल बातिल समाना हक तद बातिल लिबास और चौल। तलबीसुल हक बिल बातिल बातिल तद हक लिबास और चौल, हक तद बातिल लिबास और चौल। हक और बातिल पखलों की गड़बड़। तलबीसुल हक हक लिबास अचौल पसशी दबातिल दबातिल लिबास हक ताचुल और बातिल तरह हक लिबास अचौल दौड़ तरफता मतलब दौड़ होते रोजी। तलबीसुल हक बिल बातिल ताशुर पर दी थी तीन सब दहरंग हक और बातिल पखलों की गड़बड़ सतश बिदात वेली की बिदात करो। शपगमा पर दी आयत नंबर 72 की आयत नंबर 72 की दुआ अवयायम की वक़ाल क़ाइफ़तुन मिन अहलिल किताब आमिनू बिल्लज़ी उन्ज़िला अलल्लज़ीना आमनू वजहन नहारि वज़कुरू आखिरहू लअल्लहुम यरजिऊन। तलबीसुद्दीन अलज़्ज़ुअफ़ा, तलबीसुद्दीन दिन गड़बड़ावल अलज़्ज़ुअफ़ा पर कमजोर खल्क, कमजोरी खल्क यानी अवाम भी अवाम दखलंगी ईमान रोड़ी कुरान का मुनास्ती पर अडेर अनास से न करे पूरा पेशे वे न नदी खल्क बाने चकम दी दीन गड़बड़ावल। उमा पर दी आयत नंबर 73 की 73 की वला तुनु इल्ला लिमन तबिअ दीनकुम अल वसियतु बिल यहूदियतिल मनसूखा बिद्दीनिल मनसूखा। पकल बातिल दिन पकल मनसूख दिन बाद वसियत करो खल्क तवील चेहरा बनी किलक्ष्मी बनी किलक उतरेगी शो परिदेश हुआ। अतवा परिती आयत नंबर 75 75 की खयानत तेरहतवा परिती। नहम परिती आयत नंबर 78 की 78 की तहरीफ और लसम परिती आयत नंबर 79 की अल-इफ्तिरा अला इबादिल्लाहिस सालिहीन दा अल्लाह पर नेकानो बंदियानो बांदे रजाना दरोग जोड़ो दानस पदीते दा जमुन ने सबक एहसान देखो ऐसा सुनो के तशो उस लफ्जी माना हो मुख्तसर वसाहत कुल हुआ या इज़मा महबूबा या अहलल किताबी ए किताब वालो तालो राशि इला कलिमती यही खबर था सवाइन बैनना व बैनकुम चे बराबर दा पवेन जमुंगा की औ पवेन स्तासु की। मतलब बराबर पवेन जमुंगा स्तासु की यानी स्तासु जमुंगा स्तासु किताब न कदी मुंसर चिकन किताब दे टोल के मुत्तफिका मसला का तौरात दे के इंजील दे का सबूर दे और का कुरान अजीम शान दे टोल यो आवाज करे दे ला इलाहा इल्लल्लाह अल्लाह रब इल्लल्लाह की बराश नाराजी दे मुत्तफिका मसले ता इत्तिफाक पे हो गए। तार उराशी इला कलिमतिन यवी कलिमी तासिक कलिमा सवाइन बैनना व बैनकुम चे बराबर दा पवेन जमुंगा की औ पवेन स्तासु की। अल्लाह नाबुद इल्लल्लाह चे इबादत बनकु मुंगा दे हिच्चा इल्लल्लाह बीद अल्लाह ना। अल्लाह नाबुद इल्लल्लाह चे इबादत बनकु मुंगा दे हिच्चा बीद अल्लाह ना। वला नुश्रिक बिही शैआ और हिस्सेदार बनकर जो मुंदा अल्लाह सरही सियोशे।
شيئا نکره کنا او نکره چې په سیاق د نفي کې راشي دلته لا نفي ده کنه نکره چې په سیاق ده یو سیاق یو سباق وي کنه سیاق چې تیر شي سباق چې روان سیاق او سباق یې نه کیږي دا ټکی کنه نکره چې په سیاق د نفي کې راشي شاته نفي و اوس دلته څه شي نفي ده شاته نفي و نو دلته نکره راغلي د شي نو دا بیا د عموم فائدہ ورکړي اسدار ونګرزو مونږه الله سره هیڅ یو شی هیڅ یو صفت کې ولا يتخذ بعضنا بعضا او ندی سی بازی زمونږه باز لرا اربابا من دون الله فصفت د خدای تو بيد الله نا ارباب د رب جمع ده خدا سي زمونږه چې په کې جواب خیال رب جمع تاسو دې شګه رب د دې وجه نه موږ په صفات د خدای تو سره مبارک اسانتیا ده او ارباب د رب جمع ده او نو په دې باز زمونږه باز لرا رب په صفات د خدای تو ارباب من دون الله بيد الله نا چې موږ له حلال او د حرام درجه ورکړو د دې وضاحت نبی رسول الله صلی الله علیه وسلم په خپل چې مبارک سره کړی عدي بن ابي حاتم رضی الله عنه مشهور سخي حاتم تيزوي او امام نبی صلی الله علیه وسلم فرمایي چې یا رسول الله ما كنا نعبدهم مو خدای بندگان الله دا کوي عیسی علیه السلام کرانو کمریان کسان کوم پیرانو مولیا زموږ کوم پیرانو مولیا احبار او رهبان مو ودا عبادت نه کولو اسلام د مخکې نبی صلی الله علیه وسلم فرمایي دا سينو چې تاسو له شی حلالو او حرامو کې تاسو کوم بدل دی ولې نه نبی صلی الله علیه وسلم فرمایي فتلك عبادتهم الله عبادتهم فإن تولوا نكذي ووريدل يلدا دعوت ټکراو فقولوا نوائی اشهدوا گواہ سے بأننا مسلمون چې بشک مونږه غاړې خودونکي والله تاسو نه منئ می منئ مونږه منلې دی او تاسو ته گواهی کوو وویری یا اهل الكتاب اے کتاب والو لم تحاجون فی ابراہیم ولجګړې کوي تاسو په بار د ابراهیم علیه السلام کی اجګړې سو چې ابراهیم علیه السلام يهودي او نصارا او نصراني وما انزلت التوراة والانجيل الا من بعده حال داري چې د را لګل شوی تورات او انجیل الا من بعده مگر پس د ابراهیم علیه السلام نا څه مطلب یهودیت خو ال شروع شوی دی چې تورات راغی د نصرانیت ابتدا انجیل سره شوی و تورات د مخکې یهودیت نو انجیل د مخکې نصرانیت نو او تورات او انجیل خو تاسو پدې چې ابراهیم علیه السلام د بعد نازل شوی خیال دې کنه دې نازل یهودي او نصرانی افلا تعقلون وتاسو کې عقل نشته وتاسو کې عقل نشته حمزه د توبیخ ای تاسو ولې عقل نه کار نه ها انتم خبردار تاسو هؤلاء داسی دلګانی داسی بدبخت خلقی تبه چې دا بدبخت دلګان کوم ذکر راغله ورپسې جمله کې چې وګورئ دا وخت لري چې موږ دلته خبردار تاسو هؤلاء قران کریم دا کار مليانو سره ډېر سخت لهجه کې خطاب کړی او نبی علیہ الصلوۃ والسلام یو تقریر دی یا ایها الاخوان القردة والخنازير ای د خنزیرانو او د پیشوګانو روح او د یهودو ته پېښه هر کې دا د خپل وخت مليانو او خلک نو اړیان ته نو کېږي مليانو په خلکو باندې خپل یو اثر قران کریم کو تعالی عبد الطاغوت ویلي کړه د شیطان بندګان او کوم تاسو ان شاء الله تعالی قران کې سورۃ المائده کې ګورئ بقره کې تاسو کتلو دلته تاسو باندې ګورئ خبردار تاسو داسې خلک یې حاججتم چې جګړه کوي تاسو فيما لكم به علم
पावस की चुष्टरी तासुलरा बागी बांधे सुलग पूहा फलिमतु हाजूरा नूर जगड़ी कवी तासु फीमा पाव मसलूकी लईस लकुम बिही इल्मुल चिनिश्तरी तासुलरा बागी बांधे सुपूहा। सब मतलब यानी बदबख्तो तासु बाहर सकी जगड़ी जोड़ी करेगी कयो मसला तासु का मालूम ही हो करा मालूम ही तासु पर शर और फसाद जोड़ करे इख्तिलाफ जोड़ करे वल्लाहु यालमु और अल्लाह कुई व तुम ला तालमून और तासु कुई गई बाका इब्राहीम यहूदियन नो इब्राहीम अलैहिस्सलाम यहूदी वला नसरानियन और नसरानी वलाकिन कान हनीफन मुस्लिमा और लेकिन वो हनीफन रद कौन की द शिर्क और बयान कौन की द तौहीद मुस्लिमन गारी खुद की अल्लाह ता वमा कान मिनल मुश्रिकीन और नो हगद मुश्रिकान रा तासु मुश्रिकान यही नो हगद मुश्रिकान रा सासु का सारा सतारियो तो सवाल रहा हो जिसम के इब्राहिम अलैहिस्सलाम का जुखदी करा तो हम तो जुख खलक सूख दी इल्ला उल्लासी बि इब्राहिम बेशक इसने खलक इब्राहिम अलैहिस्सलाम ता लल्लज़ीन तबऊ खाव खाव कसादी इत्तबऊ चिलादता बिदारी करवा पाव दौर के चाह सरे उसो कबल करियो अगर अगपलू अगर तकलीफ दियो वहादल नबियु औदा पैगंबर वल्लज़ीन आमनू और हक सार आमनू ची मान रोड़ेनी तो क़यामत सुन ईमान वाले देवा कसार ची मान रोड़ेनी मोमिन दे मुवहिद दे अगर इब्राहिम अलैहिस्सलाम नज़दीक पर दे और खपल प्लान चिकम दे इब्राहिम अलैहिस्सलाम हाज़र अगर इब्राहिम पर उसदे वल्लाहु वलियुल मुमिनीन और अल्लाह दोस्ती द ईमान वालों वल्लाहु वलियुल मुमिनीन और अल्लाह दोस्ती द ईमान वालों वद्दत ताइफतुन मिन अहल किताब यखराज इब्राहिम तजदीरी जो अल्लाह दोस्ताना वद्दत ताइफतुन मिन अहल किताब से करीना द्रेव इजराइल मुफीदी खोखैरी यवल्लियदला द किताब वालों रखमाई फतुन की तदवीर तफसीर ज़बार दी लियदला बिलाल किताबी द किताब वालों लव युदिल्लुनकुम काशवाड़ी तासु द कुरान और सुन्नत ना वमा युदिल्लुन इल्ला अनफुसहुम और दी न गुमराह कई मगर कुल जानुना वमा यशुरून और दी की शुरूर निष्ठा कर फेल अपराध सजा द फेल भी करा और दी न गुमराह कई मगर कुल जानुना से मतलब दी का कुरान वाला द कुरान दारू कोशिश की करा दा दी द खुद गुनाह सजा ज्यादा दादीजान ने सजा तैयारी द जहन्नम पूर जान चबूर अपनी से वमा यशुरून औदी की शूर निष्ठा या अहल किताबी सगरों में पड़ी थी इन किताब वालों लिमा तकफुरून बिआयातिल्लाह वलिनकार तो इतासुदायातुद अल्लाह ता व अंतुम तशहदून हालदारी चितासु गवाही यानी कम आयतुनु दा अल्लाह रच पपलई कार कवई सासु जुड़गा दादी द सदाकत गवाही कई वजद रागदी क्या लेकर क्या बना माना वअंतुम तशहदून और तासु गवाहार मुकर्रर शिवी तासु अल्लाह वादा बसर वादा बदी सूरत की शर्त रासी कम से अल्लाह दा उलमा रास आखिर के खुदे कब सूरत आल इमरान उसको बदलेगी इस्ताद इम्तिहान में इस्ताद देर फरमा माशाअल्लाह वाले सब बाहर सोचना तशरीफ फरमा ये बात है या अहल किताब जान से की ए किताब वालों लिमा तलबिसून अल हक़ बिल बातिल
वली गड़बड़ोई हक बातिल सरा या अहल किताब दोबारा रो शाते में या अहल किताब का बदल कर दासरा फारी यो किस पे गुर वो एक किताब वालों वली गड़बड़ोई हक बातिल सरा वतक्तुमून अलहक अव्वल पटवी हक नाम दले दाखिल ला दाखिल वअंतुम तअलमून वअंतुम तअलमून हादारी चिता सुकुई गई जो हक सरे हो बातिल सरे तायो रुकू मुंगो ये लगा ना और पदी की सो खवासत न बयान सलोर पे पिंजो वाला खवासत न सोक चुप मा तावरोले शहीद अल्लाह से छपे तसु हम अवलने खवासत इत्तिखाद रहबर व रब्बानी तहरीर व तहरीर بين خلاصة احتجاج بالباطل بريم إزداد المؤمنين سبب كفرهم بآيات الله من ضمن تلبيس الرهن بالباطل تكش ذبيح الله رسول الله سجد كله اتخاذ الأحبار والرحمن في التحليل والتحريم إزداد المؤمنين نجد احتجاج بالباطل إزداد المؤمنين كفرهم بآيات الله وتلبيس الرهن بالله صحيح تسويل محمد اتخاذ الأحبار والرهبان في التحليل والتحريم احتجاج بالباطل إذلال المؤمنين كفرهم بآيات الله تلبيس الحق بالباطل صحيح وقال طائفة من أهل الكتاب فقم خباصة تلبيس الدين على الضعفاء وقال دوي طائفة يودر من أهل الكتاب أو قويل أو وي يودر الكتاب علونا سوي آمنوا بالذي أنزل على الذين آمنوا آمنوا إيمان روڑي فجبها باللسان إيمان روڑي داغ الويل تاقوار الويل مرياني كشران سوي إيمان روڑي فجبها بالذي أنزل على الذين آمنوا بعض كتاب جرالي غري شويدي بإيمان والو باندي ندی خپل کشران ته دا نه ویل کنه چې قرآن ندی د الله تعالی طرف نازل شوی دی به دا ویل چې آمنو بالذي انزل على الذين آمنوا کشران ته نو دا کشران تسوي آمنو باللسان بالذي انزل على الذين آمنوا بزعمهم دا دې چې تم کتاب بارکه دا خیال لې کنه چې الله تعالی طرف را لګل شوی دی پنځه په تاسو د ایمان هاو خیال نہیں کرنا وجہ النہار پاول مخ دورس کی پاول ایگی سے دورس کی مخ تا وجہ ویدے کی کرنا انسان جب اپنے نظر اچھی ناولا توجہ مخ مانی کی کرنا دخلن کی ورز دا دورز یوه حصہ ناس خربی کوئی اور دوی حصہ خربی نبات تشبیه کوئی تو بندہ اول توجہ کو کم حصہ کی اور میں کرا دی وجہ نوجہ اللہ دورز اول حصہ کم بانشاء اول توجہ کی ہر شیء ناس وجہ تسمیه ایمان لوڑی پاگ کتاب چرالی گلے شوی دی پا ایمان والو ایمان پر لوڑی پا جبرالی گلے شوی پا ایمان والو دی لگمان مطابق وَقْفُرْ وَجَهَ اللَّهَ لِپاوَلِ بِسَ دورس کی سے مطلب درس دور شئی درس کے ورسر کی نہیں اور مخوم آگر وہ سمرخ کوئی خبری دی وَقْفُرُوا آخِرَهُ او انکارو کئی پرستے بِسَ دورس کی بے انکارو کئی لَعَلَّهُمْ يَرْجِعُونَ دیر پارچ دی واپس شی سے مطلب اچھا تم نہیں قرآن تناستی नहीं होता मुझे जो बोला से तो हमारे तो उधर से और दोरा है ये किसे हाउस में रहा से बोले खैर होते ये हम कोई को कुरान में यानी वो दी वो घेवर ही कसम कर और रसूल मुझे को कुरान में यानी खुद दी वो सही परेशान मकासद थी मुझे दा मकसद इसे भी तेरी हर से लعلهم يرجعون شرارون خلق قلب की कुरान सुने ولا تؤمنوا الا لمن تبع دينكم او تصدیق مکوی د هیچا عمر وی حاضر شوی ولا تؤمنوا او تصدیق مکوی د هیچا الا لمن تبع دینکم وهم خواصت
और तस्दीक मकवी द हिच्चा इल्ला मगर तस्दीक कवी लिबंदा हवचा तबिया दीनकुम चिताबी द तरीकी सासू الوصية بالدين المنسوخة باليهودية المنسوخة और तस्दीक मकवी द हिच्चा मगर तस्दीक कवी द हवचा चिताबी द तरीकी सासू सो मतलब अब बशराने के शरातु गोरा वर्ष क्या दिखलाती से तवर्षी कदा मसले की कर चिबुल यौरी मसबिया की कदा मसले की चौलिया सराय में है सब मसले की कदा मसले की चिमुड़ी जल्दी की दुनियावी जो सरा रुहे बदल तो वापस आ सकती थी ठीक शो बिया होती की बिया और की और कदा मसले की करा Picture da mshara ke sharan to kastasu na tariki tabiri mudi yuri mudi ras da qaid bayani be umani be tasdiq ki be wo ish peygambar be wo ish alim aw kadana ki kara be ko tasdiq qul innal huda hudallah ye jumle to wapas bhi aa razuha wala tu'minu illa liman tabi'a dinakum और तस्दीक मकवी द हिच्चा मगर तस्दीक कवी द हवचा चिताबी द तरीकी सासू कुल हुदा अल्लाह तबिया रसूल वली तस्दीक मकवी ख्याल नहीं करना दे अय्युता अहद दी वजना जोर बकरीशी अहद योतन दरजा मिस्ल मा उतीतुम पशान द हवच दरकरीशी विदता सुता तो सुता सुखल कुरान से पूरी करा दता सुवरशी वगबल बल सबयानी नबिया कहते हुए चले टिकू लो खलकुम वाला और खलक में क्या इज्जत की खलक में क्या एहतराम की सास दर्जे वगैरह करते और युहाजुकुम और झगड़े बकरी तासुसा इन्द रब्बिकुम बलिस दरब सासु कुल इन्नल हुदा हुदल्लाह अय्युता अहद मिस्ल मा उतीतु दा कुल इन्नल हुदा हुदल्लाह सवाल लाजी चिदे पमेंट्स के वजह ख्याल नहीं कर गुरु पुरो जुमले सिंगर वला तुमिनु इल्ला लिमन तबि'a दीनकुम बिअय्युता अहद मिस्ल मा उतीतु तब पुरो जुमला था नहीं चा तस्दीक मकवी मगर दा चा तस्दीक मकवी ची सास द तरीको ताबी वली देव जिला चवर मकड़ी शी होता त दरजा प्रशांत दाच दर पेशे रहता सुता दा यो वजह शो कर द्वे वजह वर बसीरो दा उल हाज दो वजह तो गोरे दा कुल इन्नल हुदा हुदल्लाह दे का शुरू के रोले हो कना नुदा बसरफ अवल सर लगे और करे अखीर के रोले नुदा बसरफ द्वेम सर लगे तो अल्लाह रब्बुल इज्जत मंच के रोले चमक के रस्तो दोहाड़ो सर लगे या मुंगा बदास हुआयो दासी न हुआयो नदी बसी का जवाब ता शायद चीज हालत शुमा संपन्न जो का जवाब दारे दल दासल की नदी दो वजह दी सो वजह दी दो वजह दी और दागी दो जवाब न दी नो कद्वार वजूहात योजी जिक्र करू नो जवाब वरपसी कड़ो नो दा वदा सरकारी दिल चिदा जवाब सिर्फ द्वे में वजह दी तो अल्लाह शुरू के रोलो चिता तपतोरे की चिदा दलील में वो चिदा जवाब दे और द्वे में वो चिदा द्वे जवाब उसो पेश दई का आखिर के रोलो दा सिर्फ द्वे सर लगी नो मंस के रोलो सर पार चिदा की सर रोलो की द्वे जवाब चिकन या हम किसी दरे इल्लत व मालूल मंस की ला तुमिनु इल्ला लिमन तबि'a दीनकुम मालूल इल्लत से अय्युता अहद मिस्ल मा उतीतुम दरे मंस की ला जुमला वाले रोलो कुल इन्नल हुदा हुदल्लाह चिंददी वजह जवाब उस दी दियो जुमले तबूरी था वला तुमिनु तस्दीक मकवी दहिचा इल्ला लिमन तबि'a दीनकुम मगर तस्दीक कोई दावचा चिताबी भी तरीकी सासु वली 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 वही करो वली अय्युता अहद दी वजह वर बकरीशी और तंत दरजा मिस्ल मा उतीतुम पशान दहा गच दरकरीशी रता सुता जो जवाब सके कुल इल्लल हुदा हुदल्लाह वाया हिदायत हुदल्लाह हिदायत अल्लाह दी
تاسو وایي کنه چیرې دې کستا دي تعالیم بوایي ورنه تاسو والا درجه بدیله ورکړی شي او خلک به د دې خبره مني تاسو درجه بدیله ورکړی شي او خلک به د دې خبره مني لہذا دې ته عالم وایي خبر ورته وایي د دې تصدیق کوي نو الله فرمایي قل ان الهدى هدى الله وہ ہمیشہ کہ ہدایت اللہ سے مطلب ہدایت خدا اللہ پلاس کی کته زلزلہ د یو حق پرست خلاف کی او په فتوی لګي او نور د وچ تصدیق کی مکوي او غلط دی زلزلہ نظر کروڑ زلزلہ خو رشا پر رسید کی چی توفیقی ہدایت کی ہر والا سے تنبیر صلاة والسلام نے خلاف ہوسا لیکن آخر مشک چکم دے تبننا روان دے تا قیامت تک جائیں گے سارے او تصدیق مکوئی دا ہچا مگر تصدیق کوئی دا آغا چی تابیوی دا طریقی استاسو وہ بیشک ہدایت دا اللہ دی یہ جملہ خدرش ہوگا نا اس دوین او یحاجوکم نے تذکارش ہو دا لا تؤمنوا لا داخل دے لا تؤمنوا الا لمن تبع دینکم تصدیق مکوئی دا ہچا مگر تصدیق کوئی دا آغا چی تابیوی دا طریقی استاسو ولی ذکر یحاجوکم یا وجگڑی کی تاسو سرائی عند ربکم پلیز رب استاسو یا بتاس قیامت پر دین ته سخت کړی ٹھیک شو کنه او دی بتاس ته وی چې ښا تاسو زموږ بارکی تاسو داسي قل ان الفضل بيد الله ويا بشك فضل فلاس الله کی یؤتیه من یشاء ورقیدی لرا چالی خشی والله واسع علیم او اللہ فراخی راوستن کے واسع علم فضل والا فراخی راوستن کے علیم کو حضات تی دا آیت امام رازی رحمت اللہ علیہ دیتا اشکل آیت ہوئی مشکل ترین آیت دا قرآن امام رازی رحمت اللہ علیہ پر نیچے دا آیت تی استاذ محترم اللہ رب العزت الہی عمر علم کی صحت کی خیر و برکات کی اللہ رب العزت واجب اگی دا آیت منتظر آسان طریقے سے رکھو دے رہے اگی فرمائی چی آیت کی دو جملی جملی سو جملی دو جملی یو جملہ لا تؤمنوا الا لمن تبع دینکم ولی ان یؤتا احد مثل ما اوتیتم وقل ان الهدى هدى الله ذی جواب شو دہی چاہ تصدیق مکوئی مگر دا چاہ تصدیق کوئی ساسو طریقی تعبیر ولی زکو بیا ودین باغ درجہ ورکلی شکم چی تاسو ندر پریشوی خلق بدین رین بنی بیا جو جواب قل ان الهدى هدى الله لا تعالی پلاس کی پھر شوئی دوی جملہ دہی چاہ تصدیق مکوئی مگر دا چاہ ساسو طریقی تعبیر ولی زکو یحاجوکم عند ربکم قیامت ورس و بیا ساسو گریوانون تبدیل لانسو قیامت ورس با ستاسو گریوانون تا دلیلات لہذا تصدیق مکوئی قیامت ورس وی چی یا اللہ دی خمون توائلم چی تاسو احقی اور بیان سبو کا خلاف تو خبرن خیال لکھا دی خمون کا تصدیقم کولو چی پاہا دی اور بیان سبو خلاف یو جگڑی بکی تاو صرف علیہ ستاسو وَلَا جواب سکے ان الفضل بید اللہ ان الفضل بید اللہ بے شک فضیلت فضل اللہ تعالیٰ کے اللہ رب العزت بدی خلقنا فضیلت در کی کتا سدا سے کوئی اور ندی بقیامت ورستا سدا پاس کی استا سدا ریوانی میں بھی ہوئی ورکی دی فضیلت لنا اللہ چاہے چکو خشی واللہ نے فضل وارکو حضات تی چکم کم ملگی رکو حشو صرف اقیدہ سے چکو ماشاءاللہ ماشاءاللہ دا یو اشکال شو گنا اشکال بنیادی دا دیزی نراغلے ہو اشکال چنا ان الہدا ہدا اللہ نامت کی وجہ تاہی وجہ واتا سوئی لکھا یا خیر کی روڑے دا وصرف در انتی میں وجہ جواب کہا ٹھیک شو یو نزکی منز کی روڑے دوی بخبر پدی آیت کی اشکال دارے چی لا تؤمنوا الا لمن دا ایمان سلا لام راغلی دا و کبار راغلی دا منگا چوا یؤمنون بالغیبی
نوال ایمان سره لام راغلی ده کبا با راغلی ده بالغیبی او دلته لا تؤمنوا الا لمن د ایمان سره با راغلی ده کلام سوال دا دی چې عام طور سره قرآن کریم کې د ایمان سره با راځي دلته لام ولې راغلی نو جواب دا دی چې دلته ایمان د تصدیق په معنا باندې چې ایمان سره با راشي معنی یقین منل او چې ایمان سره لام راشي معنی تصدیق دلته د ایمان سره لام ولې راغلی ده نو دلته ایمان د څه په معنا دی د تصدیق په معنا پېښوي کپلې شوې دا دواړه دا کما تاسو نو ویل چې دا آیات اشکال دی د امام رازي په تاسو ختم نه ورګي چې تاسو مشکل آی دا زموږ اساس کرام کمال دا دغه مهنت دی دغه خواري دا او دغه اخلاص دی چې قران کریم یې آسان کړی و نو سب خیر دی تاسو بل چاته درس کینی خیر دی که تاسو په میاش کې یو آیت په صحیح طریقې سره زده کوئ نشئ زده کوئ دا یادو ساتي نشئ زده کوئ بس شان نزول دا دی واقعا داسې و چې یو منافق او بل منافق سره لین دی او یو ته پیسې واله او دا بل ورپسې شو کور ته ورسېږي او دا آیت نازل شو بس یو کس او خبر کس سره جګړه شو د اوبو په مسله باندې دوه ټیلو به زما دي هغه ټیل زما دي یو بل سره ولګېدل یو لګېد دوه بل سر زخمي کو بل لګېد دی وجنو دا آیت نازل شو دا درس د نوح علیه السلام دا عموما اکثریت د نوح علیه السلام کې چې کوم دی اتیا شته او په دوی شت کې چې کوم دی مړزان په دویم شت کې چې کوم دی مارغان په دریم شت کې کارغان په څلورم کې هتیان په پنځم کې چې کوم دی کوخان په شپږم کې اسونو ها دا څه بره په ورزا په بل کې تاوس ټیک شو کړه برابر دا الله غوا دا باندې سوري دی په دې باندې پورا سحر پر ریډیو باندې درس کولو پورا یو درس په دې باندې چې نو علي السلام کې څه سوچته و د سره جوړه و پاږي کیسو تا اوریدل نه کړ دا کیسي قرآن فهم استاد محترم دا کی مهنت سي سمګري په متن باندې پوښي سبحان متن باندې چې قرآن دا الفاظ منتصور بس چې الفاظ باندې پوه شي نو نور خو بیا خپل مهنت هم کولی شي نور بیا خپل مهنت هم کولی شي نور ته بل ځینم اخذ کولی شي بل ځینم ذکر کولی شي ته به خپل سوچ فکر سره اساس کولی شي دا خبره نو کېږي لګي او چې پته په متن باندې نه پوهه نو ته پس کوی دا هی کمال دار چې شاګردان مرګري په متن باندې يختص برحمته من يشاء خاص کری اللہ بخبر مہربانتیا سرا چالرے چخوخشی والله ذو الفضل العظیم او اللہ الوی فضل والدی ومن خاص کری اللہ بخبر مہربانتیا سرا چالرے چخوخشی دپارا ایمان او باطل پرستو کتا سورم فتویو لگوئی کتا سورخ پر تدبیرون و مکر و فریب استعمال ہوئی کتا سورخ پر منڈ ترلی و کوششن کوئی دا قرآن و سنت پر خلاف کی خیال ساتا یختص برحمتی من یشا خاص کی اللہ بخبر مہربانتی آسرا چالرے چکو خشی خواگی ابو جہل منل خیال لے روم نا اللہ سہیب راست ایران نے سلمان راست بلال حبشی راستو دا حبشنا خیال لے کر یختص برحمته من یشاء خواہ ابو جہل سکتر ابو لہب ابو طالب دربی علیہ السلام نمد سوان رسا وقال تیشو زوتا پی ایمان روڑے خیال لے کر ایمان روڑے لے کر یختص برحمته من یشاء خاص کری اللہ بقبل مہربانتیا سرا چالے چکو خشی خسوال دارے بس اللہ زمو ساسو دا کوٹا ایمان بس سوچے ایمان کی وجہ واللہ ذو الفضل العظیم او اللہ بی فضل والدین سوپ خباستون بیان شو هو قصتن ومن اہل الكتاب خیانت او بازی کتاب والو ربن حبسو بی تأمنون کتابان دارو گرزی در ربی طالب پی و خزانہ یودی الی
ادا کی بدی خزانی لرتاتا صاف مطالبہ چونکہ مراد سے تاو سر ویسے پیسی خو دے خزانہ ډېر پیسی واخلا طالب شستاشو سا پیسی دی امانت و مسئلہ ومنهم من تأمنوا او باز الذين هرسوا في كتابان دار غزيد لر بديار فيو دينار ورپے لا يؤديه إليه نی ادا کیتا تا نبی ادا کیتا تا صاحب مطالبہ الا ما دمت علیہ قائما مگر کیت ہمیشہ پدبان نبلان کہ ہمیشہ اور تو پسر ولاڑی چه امامتے تبخیقی کی مولانا سے ایو 10 روپیہ میں وزر پوری آنا کر آئے اب تی خاطر بکر چو قضاء حاجت تا پارسی مولانا سے سمرو پر ایو 10 روپیہ میں وزر پوری آنا چکل بیا وضو کی مراد سے آگے وہ 10 روپے کم مالا خیلی بیا چیزیں تو مخی بیا ہوتے ہیں چکور ترسی دروازے کے لیے مراد سے وہ 10 روپے کی سماتا نو آخر کار ہوتی ہے ہم روایت نمار دیکھ شو داکہ قرآن کی نقشہ بیان کرے قرآن انصاف کی قرآن انصاف کی طول یو شانتی کہیں نہ چلا طول یو شانتی خیال نہیں کرے قرآن انصاف کی طول یو شانتی ندی اکثریت دا سے پدیدتی و خمون پاکشتر خودی لیتی او دا اس پدید دور کی مندہ شانتی ذالک بیانہم دا پدی وجہ چبی شکدی قالوا ویلی لیس علینا فی الامین سبیل نشتری پمونگا پمال دا امیارو کی سونا یہ امیدی چیسیں گٹک کو ومونگا والا دین سنبالو دی دنیا گردی میزمو خدو راحت چولی تو بخوا زمانہ کے فتوہ کرے وا چه دا مرئی سے بزوی دا پارا دا ہفتی 11 روپے غلا چکن دے جو قرضات کو کری 2 اسلیات اصافات سیئات نہیں کہ 15 لس خدا لگر شیخ القرآن رحمت اللہ علیہ کو وقتو کی خواہ دا فتوی وی مون تو خدا تیم گب خکاری خدا فتوی وی چه دا مولا سے بزوی دا پارا دا ہفتی دا 15 روپے غلا چکن دے جائز دا نو آغا ٹیم چکنے پر 2-3 روپے والے وشکتا میخ ٹھیک شو گھر نو 2000 تو دا مرائی سے بزامن ہم دیگو ٹھیک شو نو ہفتے بڑی زیادہ آمدن کی دو تا فتوی ہوئی دیر زیادہ تیارت یہ رشوی قرآن در سنو کنا پختنو کی نمون تسوگو خیچی را قرآن در سنو پختنو کی چکتا نو بس آئی خوخا سنگا فتوی لگو لیس علینا فی الامین سبیل نشنے پمونگا پمال دا امیانو کی سگناہ دوی امی چکم دی ویدانا مولا ہوئے دی مولا بسوری کی وچانت کرنسی دا ویلی شوی دا فتوی شوی لیس علینا فی الامین سبیل ویقولون علی اللہ الكذب وهم یعلمون او ویدی با اللہ باندی درو اسے چکم دی طریقہ واردات بدل شوی پیشو واردات رو ما غدی دامی مال تچل جوڑ دے خود طریقہ بدل شوی وَيَقُولُونَ عَلَى اللَّهِ الْكَذِبَ وَهُمْ يَعْلَمُونَ او ویدیبا اللہ باندی درو وَهُمْ يَعْلَمُونَ او دیپویگی چپ اللہ درو سن ربی گناہ بلا من اوفا بعهده واتقى فإن الله يحب المتقين ربط ما تسوق إلى الآية جد Características de batil prosto muliano ocho os de prosto muliano da que ulama ya tu yo sheni tur batil prosto ni دين خربة دين غلبة بتكون الفاظ نم متوازي كذي شو شو كذي في زر تايم ده في نوصل في زمن جديد إن شاء الله سبق لك بس Islam ayat kira lagi mesti ليس علينا في الأميين سبيل نشتري پمونگا باندی پمال دا امیانو کی سگناہ پمال دا امیانو کی سگناہ نو اللہ وی بھلا ولی نا خیال نہیں کرنے بھلا ولی نا ولی نشتا گناہ ولی دا سبالی گناہ نشتا ولی بتا اس قدری سزانے ملائی اور دا من اوفا دا اس یو قائدہ بیان دی بلا سرداگی جواب ہو کنا ایوی گناہ نشتا منتق بسزانی علیہ ولی نا
بلا بشک ګناه او من اوفا اوس یو قانون بیانوي هغه څوک چې پوروالي وکړو بعهده په وعدې د الله باندې چې کومه وعده د الله راوستې ده یا بعهده په خپل وعده کومه وعده چې الله سره کړې مطلب د دواړو یو دی الله وعده سره زما کتاب بس د کوي په دې عمل کوي بل څه بیانوي الله وعده سره بنده وعده کړی د په کلمه کې او شکر دې کائنات دوسری کی طرف خود په خود اقرار شوی دی الله حکومت کی پاتې کی هغه سوچ پروالی کړي دي پوادي دا الله پوادي خپل دوړ مطلب دي واتقوا سار ساتري دي د دې وعده خلافه فإن الله مديم متقين فإن الله يحب المتقين بشك الله بيدي متقيان سرا نو بعد وخت ته پزې لري چې دا چې سوري جوړې کړې دي چې ليس علينا في الأمير سبيل او موږ چې کوم دي د جنت ته قداران یو کړه کوم ته په دې باندې څه ګناه نه ملایږي نو چې دا خبرې کې درې پزې راکوم وعده چې الله سره کړی دا پوره کړه نو ته متقین پرهیزګار او رسسانه وکړي فإن الله يحب المتقين إلا الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا زجر ورقي بشك هذا كساج ورقي بعهد الله فعهد دا الله باندي فوادي دا الله باندي عهد دا الله دا مراد قرآن ذکردار الله دا بنده بمینس کی یو قسم معاهده دا کنا خیال نہیں کنا دے دا الله دا بنده بمینس کی یو قسم معاهده دا قرآن بیشک آغا کسان چه ورقی پا کتاب دا اللہ و ایمانهم او پا قسمون اخبرو قسمون اخبرو دی الاسو بربکم قالو بلا وما وعدو طرف خبر اللہ دغرن دی دنیا کی چوسی کی دادا طرف قسم دے چی اللہ استعمل کی اسی کم زب استار کتاب سار قانون خواستانی بکوش بیاچی لا کلموی لا الہ الا اللہ در بیاد لا قسم اخبرو چی اللہ بس تار کتاب نظرام بیچکا کسان چې ورکی په کتاب د الله او په قسمونو خپلو ثمرا قلیلا دنیا لگا یو بدبخت دی نو هغه یې ثمرا قلیلا دلته دا چې دنیا لګي دلته دنیا ورشاله یو شو ثمرا قلیلا نو مراد څه دی ثمرا قلیلا قیمت لږ کړه لفظي مطلب قیمت مراد څه دی دنیا او ما فيها دا کړه دنیا وما فيها ثمنا قليلا نو دیو جن استاد محترم دا قیول دا بار صرف مانا کئی ثمنا دا دنیا قلیلا چلکا هذا لفظی مانا خود نغلی قیمت لگ وزارت سے دا دنیا چلکا اولئیک لا خلاق لهم دا کسان یعنی گورا دا اللہ رب العزت کتاب دا غیر بیانون بانی چکم دی دنیا نا ترجیح ورکڑا یا بیانی یا دنیا پہ قتل شروع کرا دا کسان لا خلاق لهم فی الاخرہ نبی دیل رب رخا فی الاخرت فا آخرت کی آخرت مراد سے دی جنت دے جنت کی بھی اس حصہ دے ولا یکلمهم اللہ او خبر کون کی دی سرا اللہ کبھی خبر دا رحمت ولا ينظر إليهم أو بنبوري الله ديتا فكم نصر فنصر رحمت يوم القيامة فورز قيامة ولا يزكيهم أو پاکبد کی دویرا دا اخلاق نزیلا ونا دا سزاگانونا ولهم عذاب علیم و دیلا ردی عذاب دننا اللہ بے پاک نے کسی کا خیانت کرو دو کباس دے گا نا لیکن دیدے گٹ ذریعہ جوڑا کاروبار دیدے جوڑ کو یہ واقعی شو اللہ سے کری تھی وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا سوئے پلیتی دا نحن تحریف او بیشکا منهم ددوین لفریقا خامقای ودلنا یلمون السنتهم چعلی چمی چکگی چمی پلی بالکتابی پا کتاب باندی پا کتاب دا اللہ لتحسبوه من الكتاب دین پارا چتاسو گمانو کی پلی باندی دا اللہ دا کتاب وما هو من الكتاب حال دارے چندی دا دا اللہ دا کتاب را جب اگر آتا کہ جب تور آتا کی لندہ مندگی کی جب یا اللہ رب العزت فرمائی دی اللہ رب العزت فرمائی دی حدیث سے مبارکہ کیا ہے ٹھیک شو گا نا حال دارے شہرنا اللہ بھی دی اور پیغام فرمائی دی اور جب اگر مندگی کی تاسے جب اخوہ یہ خوان لوگا کی
ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب او ويدي بالله باندې دروغ وهم يعلمون او دي پويږي چې بالله دروغ سره ګناه تاسو پته الله باندې دروغ پیغمبر باندې دروغ حدیث کوم وګورئ پیغمبر باندې دروغ جوړول د لوی ګناه په الله دروغ جوړول دي دا څه راکړه او پیغمبر صلی الله علیه وسلم باندې دروغ جوړول هدي موضوع حدیث چې پدې درته چې موضوع یو منګړت کې بیان بیانې کړ علماء بعضو دومره سخت فتوا ورکړې ده بعضو دا فتوا کړې چې دا کس کې کافر شي نور خو پرېږدئ او دا اوس نن سبا د احادیثو مارکیټ چې کوم دی جوړ دي او نوي احادیث برابر کېږي جوړېږي نوي احادیث کتاب البطن کې راغلي دي کوم کتاب کې کتاب البطن کې بطن خېټه دی ګره کتاب البطن یعنی د خېټې نه جوړي پورا یو کارخانه او وی با الله باندې درو او دی کوي ما کان لبشر او بیا چې یې دې حدیث نه وایي ما کان لبشر څه په دې کې ده لسمه بس دا دوه ایتونه لسمه په دې کې ده لسمه په دې کې ده على عباد الله الصالحين الله پر کار باندې روح شو ما کان لبشر اصل کې دی دروغ څه جوړ ک په عیسی علی السلام نصارو وی موږ ته عیسی علی السلام یې تاسو د سمای عبادت کوي تاسو ما ترا مدد شواري ٹھیک شو کنه نن مشرکان مې کوي فلکی سي ویری چې یاره قرار مسلوک شي نو ما خبر طرف څخه کوم دی یو قدمونه واخلا او ما ته شي دا شي دا رخصوي دا واپس راځنو کو نو خرج تو کوم دیوان الاولیاء او د اولیاء او د فهرست نه خارج ٹھیک شو کنه نو ویډیو کوله ولې خپل ویډي چې ما ترا وځي چې وایي زه مهاجر کړم الله فرمایي ما کان لبشر ندی مناسب د پاره د یو بندا نشتري اختیار د پاره د یو بندا ای یؤتی الله ندی جائز ندی لایق د پاره د یو بندا ای یؤتی الله الكتاب والحكم والنبوة چې ورکړي د الله الكتاب کتاب والحكم ودانش بندي والنبوة او پیغمبري ثم يقول للناس بیاویدی خلق تکونوا عبادا لی من دون الله شی بندگی کون کی زما بید اللہ دا لاند دا اللہ دا لاند دا اللہ بندگی کو یو بیا زمان کوي دا دې نامناسب دي دا کې دې شي پیغمبر رسول دی ولكن او لیکن وی بهوی کونوا ربانین شی تربیت کون کی دخل روحانی لحاظ سر روحانی شی تربیت کون کی دخل روحانی تربیت کوي شی تربیت کون کی دخل روحانی شی اصلاح کون کی دخل عقیدی او د عمل خیال دې کړئ شی اصلاح کون کی دخل عقیدی او د عمل بصغار العلم قبل كباره لګي علم سره مخکې راډېر دا قول نشان بصغار امام قرطبي ذکر کړی کړه بصغار العلم قبل كباره لګي علم سره مخکې راډېر كونوا ربانيين بما كنتم يرتقوا ته درس کې او تاسو سره سره رباني پیغمبر سوی ربان شه لګي له دې کړي دي لګي له په بنیاد د نور د عقیده او د اسلام او نور سره یې بلغوا عني ولو آیه بما كنتم تعلمون الكتاب فسبب د دې چې تاسو تعلمون الكتاب چې تعلیم ورکوي د الله د کتاب وبما كنتم تدرسون او سبب د دې چې تاسو تدرسون زکون کی د الله د کتاب ٹھیک شو بما كنتم تعلمون الكتاب وما كنتم تدرسون ولا يأمركم او کنتی تاسو ته ان تتخذوا الملائکه چونی سی فرشتي والنبیین او پیغمبران اربابا پسیفت د خدای توب ځان بارکی خون نوی خلا بل بارکی نوی چراغ بندگی کوي ویږي ایا امرکم
आया हुक्म बकई तासु ता बिल कुफ्री पर कुफर बाद इज अंतुम मुस्लिमून पस दीना चाहिए तासु गाड़ी खुदुन की। सो मतलब यानी पैगंबर तो चिकम मुखातब भी बनन की करा रानी को बनन की भी दालियो अल्लाह बंदगी को उनकी भी करा कम चिला को बलगरी नहीं तो या पैगंबर चिकम भी हम मुवहिदीन तो मामला दाश लका नूर खोसे बशर की मुब्तला आज कम ला शेख राविस्ती दी दर अल्लाह राविस्ती दर मेहनत पजरिया तो पैगंबर बना हम चिकम भी शेख तरफ तब लेरा जो खबर है आयात मरकुम बिल कुफ्र बाद अंतुम मुस्लिमून दिन अगली सबक की शो खवास तुलू रहने की बात लस और इंशाअल्लाह मजीद से बात की हम समावाई इंशाअल्लाह सवाल जुमा करना उस्ताद मोहतरम हमारे दरस में तो करो मसले में